السلام عليكم ورحمة الله وبركاته دماء شعب الصومالية النرو المضافة دريد على خدمة تنسون وانا هل كان نغرس وعطم ودفاع عن قرف الله تنروح سلطان لاقي فرود الشهر قري برسان كلنا يوتيوب كمحمد علي ميديا حاضر وعبرتاي وحاقتك ستو سو قجرو كامري مانكي وريد دولة دي قرنك الصومالية يا الله هنا حريشتي محمد سياد بره كامري مان عبد الله أفي او كم ده دلكي صدق الصومالية دلكي نفسه هالقمي دولة نوع الصومالية كسو شقيي أيام ما أنت آد يا آد مرابط الأحسن ورور ورسن دبتا يا دباتوين كسدو جوكا هي مدحويني جمهورية فدرال كا صوماليا لو حوينا يا حسن شيخ محمود وكولك من الشعب كا مقالة مقدشو ما أنت وقدم بيسري وكبرك يا شعب كي هرتعب قال إيه مقالة مقدشو كاميرا من عبد الله في مغلي صباح تفيعا تفيعا صلى الله عليه وسلم ما أنت نورا نورا ما أنت وحلق قال وزارة دي الربا قدها oo ay dadka degraay ahaayeen dadka soo jeeda beesha harti abgaal u badnaayeen oo shaqo shariif ku khair ahaayeen agoonyar u badnaayeen maxay tahay sababta loo beegsaday waxa waaye horta maanta bisha waa 28 July 2024 xumaan oo lagu xumeenayo sheekh shariif sheekh ahmed sheekh muuse igale oo shali hadlay oo ka hadlay barnaamijkii oo soomaalinimada oo dowladnimada iyo sharafta dowladda oo nin muslim oo daacad ah oo xaraami ahayn oo guri qabin oo shilim qabin ayaa lagu xumeeyaa waa gartay dadka la barakiciyey ma la geeyey meel mataqaanaa ku noolaadaan oo guryo ka dhistaan dadka siyay u badnaayeen قال عثمان حتى نين يجتقي هالكا إلو فليي أو بودبوزي جري أو سعد أو صاحبنا أو تغسيلة أو يري وكو غسارني حسن شيخ عليك حسن شيخ هذا اللي وكو غسارني نين كلا واتني اللي مليون هو بحلي الله حفظ سعيد عبد الله الدني مدعينا بودلان مرك دمنا صومالي نين كيشكو كين دونو أو صومالي ودنبين اسكو كين دونو سعيد عبد الله الدني واي waxaan ku waydiiyey adinka abgaal cismaan ah maadaama aad ka mid tahay oqaasha iyo dadka waxgaradka ee labeenta balweynta abgaal iyo odayaashoodii marja aad ka mid tahay arrintaasi se u aragtaa sidau xasan sheekh maxamuud wax u wado horta horta waxaan ku sheegaa ninka oo liyaa madaxa ifuran taariikhdiisa horta ku waxyarka taataabaha madaxa ifuran waxuu ahay shabaab shirki islaamka istanbul ka dhacayo sheekh shariif anigi waxay oo inta ka baxay oo cameraman meeshaad ka hay waxuu ahay caaga oo jaalaha saliid oo ciid ka buuxdo laba dadka wuxuu u xiri jiray xaniyaha xaniyahana waa aragtay ninka ragga haddii laga taabto waa dhibaatada oo ku dhacaysa ninka la yiraha madaxa i furun markiisa horena waxuu ahay dadkoo qali jiray shabaabka dadku biray jiray wallaahi billaahi tallaahi aakhir analiisoo joojiyaa madaxa i furan ayuu shali sheekh shariif oo adaal kureya oo keenay turkiya oo waagii oo safiirka soob wanaagkiis joogay hilaal wax baro afka turkiya baro ninkaanaaba waxaa laga dhigay siyaasi weyn waa ninka dadka qali jiray oo biray jiray oo madaxa i furan ah cala kulli haal dowladdaas ninka aad ka hadlayso ninka aad ka hadlayso ma wasiir jaamac ninka la yiraahdo magaciisu afgarashada yahay jaamac uu yahay u dhashay beesha raxaweyn miya oo wasiirka gaasha dhiga ugu magacaaban xasan xasan nacam dadka waxa waa xaniyaha wuxuu u xiri jiray waagii shabaabka ahay ciid in lagu bixiyo caaga oo saliidda laga daadiyo xaniya oo geed qofka ninku xaniyaha ayaa qofka ugu xiri jiray markii dambena dadka u qali jiray labada shariif ilaahay ha karaameeyo kii baarlamaanka heese iyo sheekh shariif sheekh axmed madaxweynihii waxay keeneen istanbul wax baraa la yiri af turki oo bartay waxyaalo kalena waa lagu sheegayay laakiin marabi inaan taleefonka aan ku sheego waxa waaye koomoluud ayaa la yiri ma fahmino waxa waaye dowlad meeshaas ma joogto wax dowlad la yidhaha ma joogo maadaama ustaad أستاذ أفي أستاذ أفي هذا مغليسو ما دام عاد كم تاي دكتور حقوق قال كدولة الصومالية وشو شقي ما هاي تاي سببتها حسن شيخ محمود ومن هوينا هذلك وقول لي رني هاي إن أبوا نلكا ما هاي سببتها ما هاي تاي نلكا دنت تقول ما هاي تاي قرشو كل يوم ما هاي تاي أنت محمد دفاع قرن قصكم مركون إنتو نلكا وحكم كلها لابو ميت حسن
هدو او اغلي خبيو او الهي كبقايو او جنه النار الهي او مي حتى وحو سموه انو سميه ما سببت او سميه ايو ما كان قدل ذي ماي وحالي يري حمر نسكو نسو سايس كالي وحالي قدل ينل لي يراهو مصلح محمود جني وحالي جافا او ادالو كورو ياهي ورحسن بري هدي دولت اماتو وحان تن او قتي وحك جيرو معه يوم لا ينفع مالا ولا بنونا إلا من أتى الله حسن هاي حسابه ساكي خنجي وحكى الله حسن ما قال أيه لبعض سانو قليه إذا فالفعل على نيجي ملك استو أو تواتو وين أقصي حسن ما دميسان أيه أدو دميسان نجا دابي يجري حسن ما دميس أيه أوكي نوكان أوكي نوكان ده كلام بركة على أيه ما الدولة ده وحلوه قمر يا مس حسن وإبصرية استغفر الله جبرت هنا محمسيات إلهي قراتي حالي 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 محمسيات اللي لما تبها سقاين كل كواه ولا جسيك أنا ولكن وعلف على بركة أي قطن فاميليا وقالت حتى إيه وكهماتي حسن وهو ملايا إيه الله نهاري ثاني سعودي واجن كشقيا بقر خالد بقر فيصل بقر فهد markii oo isla markii inta hore laga duugo dheeman diamanta dheeman idaaba lagu shubo kara meesha carada lagu shubo lahayd adduunyo inay waxba tareeriyo yoom laa yanfac maalan walaa banuunan ilaa man ata allahu biqalbi saliim ilaahay qur-aankiisa wax kasta waa qoran yahay xasan jahannama khaalidiina fiha abadan hadduu ka baxo meesha la yidhaaho naarta jahiimo ya wallaahi billaahi tallaahi waxba ma aqaan weligeeni nin insaan ah والله بالله كياد بر وارغني او عبد القاسم وارغني او شيخ شريف وارغني او عبد الله يوسف وارغني من كان محادول كان قوالي محادول كان قوالي هل ارينا روا هذا ويلكي سكونيلكا او تابيري واكو صبرتي او جنرال حتى لغا دي ايه نين كان جيرو او ليرا ابوك وها ليرا دايو الله وها وايه بابوركو هو ذا هذا هو هذا ميجر جنرال وكذي يا رواه مين أحس شيء بس هو أجري درول مركز هذا علي يري وحال بدلا نكير حبين نكان لوديبا ورني هو وروح عن قرات دلان دميل بقوة حسن مع مسيا لو حلق شيء جري نكان وحال يري كنت كجور خنج وجورا نقول هذا أقدم بين أستاذ أفي محاد ugu baaqaysa shacabka in la Soomaali hadda waa u jeeda shacabka guud ahaan shacabka Soomaaliyeed gaar ahaan shacabka Hiraabsh gaar ahaan shacabka Abgaal Cismaan oo islaaha Xasan Sheekh Maxamed Igaarkiina yimid xaalku waa idin kala daga baranbar ay noqon hayd daarad waa ka adkaateen maxaad ugu baaqaysa hortaniyo maxamed horta hakeen daarad wala daarad lagama daarad wadanka oo mas'uul ka yahay daarad dadka ana ku jiro saxii Cabdullaahi kana amara ku jiro وتدري في عنا كجرو على كل حال مدلوك أيا روا إني تستان مستقبل كولا سيدي هاد يوكو سعلان والله بالله يطلعي من على المالي الله نحريس وعلى أركي دونا مدلوك أو نغلان محلا أو إتوبيا ما قال يوكو شاقي الله نحريس مانتا وانا يوكو سيا أرادو أيا لأركي دونا تبقي يوكو سعلان حسن إلهي أنا يغفتو وإذا سألت عبادي قريب أجيب إلهي وحن تبري أن كان إلهي أنا قفت إلهي غفور رحيم واي إن كان طلوات أن يلا وصن وجرا إيما يرون على كل حال وحواي وحواي مش حكومة دورو حكومة دائما وحلال ونظيفة هدي الله لمنين قفك بن آدم كاب بغل سنو تتشورا أيوكو نلاجر مهما عليو وحاربا حسن إلهي سوادي الله سوادي الله سوادي الله سار رواهنا هو بحو كاميرا من عبد الله أفي صومالي أي ملك ساجوكتان حسن إسكغبت إسكغبت حسن سلام عليكم كاسي وحوها كاميرا من عبد الله أفي كنت كغور أو غنجة أغور أي كسو قبل قبل حسن أو ما أنت أغدا بيسي ساع غورع ويش حقوق وصقادت بشي أبقال اسمان هرتي أبقال وزارة دي أربعة جدها يدقن أسوار شريف كحو ميني حابر قدرنا وقوز جويني
ما أنت شعبك بناك السعودية هل كه كأركيسان الله سهل أمورها والسلام عليكم ورحمة الله وبركاته شرق لي